بلوچستان ءِ سروزیر میر عبدالقدوس بزنجو ءَ کوئٹہ ءِ بمب تراک ترندی ءَ ایر جتگ ءُ گوشتگ کہ بے گناہیں مردمانی ناشرکاری ءِ نشانگ جوڑ کنگ سکیں سزا ءِ حقداریں۔ سروزیر ءَ بن شہر ءِ سیکورٹی انتظامات ءِ نادلجمی درشان کتگ ءُ ویل ءِ سرا آئی جی پولیس ءِ رپورٹ لوٹتگ۔ مزن وزیر عمران خان ءَ گوشتگ کہ اولی بر ءَ کمزور طبقہ ءِ ذمہ واری ریاست ءَ زرتگ۔ مارچ ءَ داں پنجاب ءِ سرجمیں گساں ہیلتھ کارڈ رسیت۔ واہش انت کہ دور دراجیں دمگانی جاہمنندیں ہر مردم ءَ علاج ءِ آسراتی رست بہ کن۔ گورنر ماڑی لاہور ءَ ہیلتھ کارڈ ءِ مراگش ءَ تران۔ بنجاہی شنگکاری ءِ وزیر فواد چوہدری ءَ گوشتگ کہ شہباز شریف ءِ ہیال ءَ وت بکتگ اَنت، گڑا سرجمیں پاکستان بکگ ءَ اِنت۔ آئی ءِ کرا ایوک ءَ دو آپشن اَنت، لندن ءَ برو یا کہ جیل ءَ۔ درآمدی چیزانی سرا ٹیکس لگتگ، ادا چیزانی سرا ٹیکس ہلاس کنگ بوتگ۔ مسلم لیگ نون ءِ سینئر راہشون رانا ثناء اللہ ءَ نوکیں چیئرمین نیب ءِ دارگ ءِ واستہ سرکاری طریقہ چپ قرار داتگ ءُ گوشتگ کہ چیئرمین نیب ءِ واستہ نوکیں نامانی سرا سرکار ءَ چپیں طریقہ بندات کتگ۔ نوکیں چیئرمین نیب ءِ تعیناتی ءِ واستہ صدر ءَ واک ءُ اختیار نیست۔ کوئٹہ ءَ ینگ ڈاکٹرز ایسوسی ایشن ءِ نیمگ ءَ چہ سرکاری اسپتالانی بائیکاٹ ءِ رد برجاہ۔ ڈاکٹرانی نیمگ ءَ چہ سرکاری اسپتالانی او پی ڈیز ءُ انڈر سروسز ءِ بائیکاٹ، صوبہ ءِ تیوگیں سرکار اسپتالانی او پی ڈیز کبل۔ ڈاکٹرانی نیمگ ءَ چہ زہرشانی معاملہ ءِ سرا گرینڈ کنونشن لوٹائینگ ءُ ریڈ زون ءَ زہرشانی درشان کنگ ءِ ہم جار۔ کوئٹہ ءِ جناح روڈ ءِ سر سائنس کالج ءِ دیما بمب تراک ءِ ہلاف ءَ جمعیت علماء اسلام نظریاتی ءِ نیمگ ءَ شہر ءِ در بندی ہڑتال، شہر ءِ بازیں دمگاں بیپار بند۔ گل ءِ نیمگ ءَ جار جنگ بوتگ کہ 1 جنوری ءَ چہ بلوچستان ءِ گیشتریں ضلعاں زہرشانی ءِ رد بنگیج کنگ بیت۔ کوئٹہ ءَ وہد وہد ءَ سبک ءُ تیزیں ہورگواری، سارتی ءِ زور گیش۔ صوبہ ءِ گیشتریں ضلعاں موسم جمبری، ہورانی سبب ءَ لین بیگواہ، بازیں فیڈر ٹرپ۔ محکمہ موسمیات ءِ رد ءَ دالبندین، نوشکی، چاغی، کیچ، پنجگور، گوادر، ژوب ءُ قلات ءَ ہوار ہور ءِ گمان اِنت۔ کوئٹہ ءِ کم ءَ چہ کم درجہ حرارت -4 ڈگری سینٹی گریڈ، قلات ءَ -7 ءُ لسبیلہ ءَ 11 ڈگری سینٹی گریڈ ریکارڈ۔ مقبوضہ کشمیر ءَ ہندوستانی ریاستی ناشرکاری ءِ رد برجاہ اِنت۔ سری نگر ءَ مروچی دگہ سئے کشمیری ورنا شہید کنگ بوتگ اَنت۔ کشمیر ءِ میڈیا سروسز ءِ رد ءَ ہندوستانی فوج ءَ کشمیر ءِ ورنا سری نگر ءِ دمگ ءَ پانچ چوک ءَ آپریشن ءُ پٹ ءُ پول ءِ نیام ءَ شہید کتگ۔ بلوچستان ءِ سروزیر میر عبدالقدوس بزنجو ءِ فرمان ءَ پد صوبہی تہی کارانی مشیر ضیاء لانگو ءَ بمب تراک ءِ جاہ ءُ سول اسپتال ءِ تر ءُ تاب کتگ۔ اے درگت ءَ تہی کارانی مشیر پولیس حکام ءِ نیمگ ءَ چہ تراک ءِ بابت ءَ بریفنگ دئیگ بوتگ۔ ضیاء لانگو ءَ ٹراما سینٹر ءَ بمب تراک ءِ ٹپیانی ہال پرسی کتگ۔ ٹانک ءُ میر علی ءَ سیکورٹی فورسز ءُ ناشرکارانی نیام ءَ دو نیمگی تیرگواری، چار سیکورٹی کارندہ شہید، آپریشن ءِ نیام ءَ دو ناشرکار ہم بیران۔ I S P R ءِ رد ءَ میر علی ءَ آپریشن ءِ نیام ءَ یک ناشرکارے دزگیر بوتگ۔ کراچی ءِ دمگ سولجر بازار ءَ ناشناسیں موٹر سائیکل سوارانی تیرگواری ءَ ارشد پپو کوش کیس ءِ نامزد برطرف بوتگیں پولیس انسپکٹر ءِ ہمراہی ءَ دو مردم بیران بوتگ اَنت۔ سینئر سپرنٹنڈنٹ پولیس ایسٹ قمر رضا ءَ گوشتگ کہ اے ویل سولجر بازار نمبر 2 ءَ بوتگ۔ کوئٹہ ءَ جمعیت طلبہ نظریاتی شہدا کانفرنس ءِ گڈ سر ءَ جناح روڈ ءَ سائنس کالج ءِ مین گیٹ ءِ سر ءَ ریموٹ بمب تراک، چار مردم بیران، 16 ٹپی۔ کانفرنس ءِ مردم چہ مراگش ءِ ہلاس بوگ ءَ رند ڈن ءَ در آیگ بوتگ اَنت کہ تراک بوتگ۔ چیف آرمی اسٹاف جنرل قمر جاوید باجوہ ءَ کالج آف فزیشنز اینڈ سرجنز پاکستان ءِ 54می کانووکیشن ءَ تران کنان ءَ گوشتگ کہ پاکستان ءِ مہلوک ءِ جان سلامتی ءِ ہاترا ملک ءِ درائیں ہستی سہولت کارمرز کنگ باں۔ ملک ءِ ڈاکٹر ءُ سپاہی اے ملک ءِ ہیرو آں۔ قومی احتساب بیورو نیب ءِ چیئرمین جسٹس جاوید اقبال ءَ گوشتگ کہ کرپشن ءِ ہلاس کنگ ءَ سرجمیں ملک ءَ توار جوڑ بوتگ۔ آئی ءَ گوشتگ کہ چہ بدعنوانی ءَ وصول کتگیں زراں وزارت خزانہ ءَ دئیگ ءِ پابند نہ ایں۔ 541 ارب کلدار ءِ وصولی کتگ۔ مسلم لیگ نون ءِ سینئر راہشون احسن اقبال ءَ گوشتگ کہ دنیا ءِ تہا ہچ ملک ءَ مرکزی بینک ءِ چشیں وت واکی نیست کہ مئے سرکار ءَ وتی مرکزی بینک ءَ دئیگ ءَ ایں۔ ما اے بابت ءَ حکومت ءُ اپوزیشن ءِ راہشون ءَ گوں گند ءُ نند کنیں ءُ ما پاکستان ءِ مستقبل ءُ وتی آؤکیں نسل ءِ رہن کت نہ کنیں۔ اقتصادی امور ءِ بنجاہی وزیر عمر ایوب ءَ گوشتگ کہ چہ اگست 2018 ءَ داں اکتوبر 2021 ءَ سرکار ءَ درملکی وامانی رد ءَ 38.8 بلین ڈالر رستگ، جبکہ شوکت ترین ءَ گوشتگ کہ داں ستمبر 2021 ءَ سرکار ءَ رستگیں سرجمیں وام 41.4 ٹریلین کلدار انت۔ ایف بی آر ءِ پیسریگیں چیئرمین شبر زیدی ءَ گوشتگ کہ اگاں عمران خان ءِ سرکار ءَ ملک دیوالیہ بہ بیت، گڑا پہ پاکستان ءَ اے مزنیں بدبہتی بیت۔ ما باور نہ کناں کہ رضا باقر پاکستان ءِ مفاداتاں پہ I am F ءِ گوشگ ءِ سرا قربان کنت۔